ئەسسالامۇئەلەيكۇم، ئېكرانلاردىكى ئەزىز كۆرۈرمەنلەر. كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر. ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى، شۇنداقلا جىددىي ئۇنىۋېرسىتېت ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمىنى ھۇزۇرۇڭلارغا تەقدىم قىلماقچىمىز. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. كېيىنكى بىر ھەپتە ئىچىدە خەلقئارا ناھايىتى ئىككى چوڭ مۇش مۇھىم يىغىنغا شاھىت بولدى. بۇنىڭ بىرىنچىسى ئىتالىيەنىڭ پايتەختى رىمدا ئۆتكۈزۈلگەن G20 دۆلەتلەر ئالىي باشلىقلار يىغىنى. يەنە بىرى بولسا دەرھال ئارقىسىدىنلا ئەنگلىيەدە ئۆتكۈزۈلگەن كىلىمات ئۆزگىرىش يىغىنى. ئەلۋەتتە، بۇ ئىككى خەلقئارالىق مۇھىم پۇرسەت دەپ بىلگەن دۇنيا ھۆكۈمەت باشلىقلىرى بۇ يىغىنغا ئاكتىپ قاتناشتى. لېكىن خىتاي دۆلەت رەئىسى شى جىنپىڭنىڭكى بۇ ئىككى يىغىنغا قاتناشماسلىقى خەلقئارانىڭكى ۋە تاراتقۇلارنىڭكى دىققىتىنى ۋە قىزىقىشىنى قوزغىدى. ھەتتا بەزى ئانالىستلار بۇ شى جىنپىڭنىڭ قاتناشماسلىقى ھەققىدە ئانالىزلارنى ۋە سەۋەبلەر ئۈستىدە توختىلىپ ئۆتتى. مەسىلەن، شى جىنپىڭنىڭ قاتناشماس سەۋەبىنىڭكى ھازىرقى خىتايدا ئوتتۇرىغا چىققان بۇ خىتاي ۋىرۇسىغا مۇناسىۋەتلىك ئىكەنلىكىنى، شۇنداقلا بۇ يېقىندا خىتاي كوممۇنىست پارتىيىسى ئالتىنچى نۆۋەتلىك ئومۇمىي قۇرۇلتايدىكى بۇ كۈچ توقۇنۇشى مەسىلىسى. يەنە بىر مەسىلە بولسا، كۈندىن كۈنگە بۇ غەرب دۆلەتلىرى بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەرنىڭكى يامانلىشىشى ۋە باشقا سەۋەبلەرنىڭ بارلىقىنى تەكىتلەپ ئۆتتى. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا مۇشۇنداق ئىككى چوڭ يىغىنغا خىتاي دۆلەت باشلىقى شى جىنپىڭنىڭ قاتناشماسلىقى سەۋەبى ئۈستىدە مۇھاكىمە ئېلىپ بارىمىز. ئەركىن مۇئەللىم، ئالدى بىلەن بۇ 20 دۆلەتلەر گۇرۇھى زادى قانداق بىر گۇرۇھ، بۇنىڭ فۇنكسىيەسى زادى نېمە، بۇ خەلقئارانىڭ قايسى مەسىلىلىرىگە جاۋاب بېرەلەيدۇ ياكى قايسى مەسىلىنى ھەل قىلالايدۇ؟ بولۇپمۇ كونكرېت خىتاي ۋاقتىدا بۇ قېتىمقى يىغىندىكى ئالاھىدىلىكى ۋە كۈن تەرتىپتىكى مەسىلىلەر زادى قايسىلار؟ ئۇنىڭدىن كېيىن باشقا مەسىلىلەرگە ئۆتسەك. بۇ G20 ياكى G20 دېگەن بۇ تەشكىلات ئەسلىندە دۆلەتلەرنىڭكى يۇقىرى سەۋىيەدىكى ئادەملەرنىڭ قاتنىشىدىغان بىر يىغىن ئەمەستى. بۇ 1999دا گېرمانىيەنىڭ تەكلىپى بىلەن مۇشۇ G7، ئۇنىڭدىن كېيىن ماۋۇ برىكس بەش دۆلەت، ئۇنىڭدىن كېيىن ماۋۇ يېڭى يۈكسىلىپ كەلگەن ئىقتىسادىي كۈچ دۆلەتلەر، بەش دۆلەت، بۇلار يىغىلىپ ياۋروپا بىرلىكى بىلەن 20 دۆلەت بولغان. ئەمما 2008دە خەلقئارادا بىر كىرىز، يەنى بۇ فىنانس، يەنى بۇ پۇل مۇئامىلىسى كىرىزىسى بىلەن ئىقتىسادىي كىرىزىس چىققاندىن كېيىن، بۇ G20نىڭكى باشلىقلىرىنىڭكى، ئەمەلدارلارنىڭكى ئېچىلىدىغان بىر يىغىنغا ئايلاندۇردى. چۈنكى بۇ خەلقئاراۋى مۇنداق بىر كىرىزىسنى ھەل قىلىش ئۈچۈن مۇشۇ دۇنيانىڭكى ئىقتىسادىي كۈچىنىڭ 75نى تەمسىل قىلىدىغان دۆلەتلەر ئوتتۇرىغا چىقىپ، بۇ مەسىلىگە قاراش لازىم ۋە بۇنىڭ چارىسىنى تېپىش لازىم دەپ، ئەسلىندە ئىقتىسادىي مەسىلىسىنى ھەل قىلىش ئۈچۈن مۇشۇنداق بىر يۇقىرى سەۋىيەدىكى بىر يىغىنغا ئايلاندى. ئەمما بۇ 2015تىن كېيىن ئاستا-ئاستا باشقىچە بىر نەرسە ئۆزگىرىشكە باشلىدى. چۈنكى سىياسىي مەسىلىلەر، رايون خاراكتېرلىك مەسىلىلەر، تېخنولوگىيە مەسىلىلەر دېگەندەك. بولۇپمۇ مۇشۇ ئامېرىكىنىڭكى ترامپ ھۆكۈمىتى بىلەن خىتاينىڭ ئارىسىدا چىققان بۇ سودا ئۇرۇشى بىلەن بىرلىكتە ئىككى دۆلەتنىڭكى ئارىسىدىكى بۇ زىددىيەتتىن تۈپەيلى، بۇ يىغىن مۇشۇ ئەڭ چوڭ دۆلەتلەر كىمنىڭ كۈچى يامان دېگەندەك، ئاشۇنداق بىر مۇسابىقىگە كىرگەندەك بىر ھالغىمۇ كىرىپ قالدى. مىسالغا، ترامپ بۇ يىغىنغا قاتناشمىغان چاغدا شى جىنپىڭ ئالاھىدە بېرىپ قاتناشتى. ۋە ئۆزىنى خۇددى دۇنيانىڭكى رەئىسىدەك بۇنى سەھنىدە ئۆزىنىڭكى بەزى ئىدىيەلىرىنى مۇشۇ دۇنيادىكى رەئىسلەر بىلەن ئورتاقلاشتى. شۇنىڭ بىلەن بۇ خىتاي جاھاننى سورايدۇ دېگەن بىر كۆز قاراشمۇ بولدى. ئەمدى بۇ G20 دېگەن بۇ تەشكىلات ھازىرچە ئەمدى مۇشۇنداق ئىقتىسادتىن باشقا مۇشۇ ۋىرۇس، ۋۇخەن ۋىرۇسى ئوتتۇرىغا چىققاندىن بېرى ئەمدى مۇشۇ ۋىرۇس بىلەنمۇ شۇغۇللىنىدىغان بولۇپ قالدى. ئەمدى بۇ كىلىمات مەسىلىسى، ئىقلىم مەسىلىسى چىققاندىن كېيىن ئۇ يەردىمۇ بۇ مەسىلە سۆزلىشىدىغان بولۇپ قالدى. دېگەندەك، بۇ G20نىڭكى مەزمۇنى، يەنى يىغىننىڭ ئۆزىنىڭكى مەزمۇنىمۇ كۆپىيىپ قالدى. بۇلتۇر بۇ يىغىن ئېچىلغان چاغدا بەك دۆلەتلەرنىڭ چوڭ باشلىقلىرى مۇشۇ نېمىدە، ئونلايندا، يەنى ئىنتېرنېت ماۋۇ زېمىندا بۇنى يىغىننى ئاچقان. بۇ يىل ئەمدى يۈزتۇرا ئاچايلى دېگەندە ئەمدى شى جىنپىڭ كەلمىدى. پۇتىنمۇ كەلمىدى. شۇنىڭ بىلەن بۇ يىغىننىڭكى بىر ئەھمىيىتى بىراز ئاجىزلاپ قالغاندەك. ۋە شۇنىڭ بۇ نېمە، ھازىرقى ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېننىڭكى دېگىنىدەك، شى جىنپىڭنىڭ قاتناشماسلىقى بىر چوڭ خاتادۇر دەپ بىر خۇلاسە چىقاردى. دېمەك، بۇ G20مۇ دۇنيادىكى ئالدىدا كەلگەن بۇ چوڭ ئىقتىسادىي كۈچلەرنىڭكى يىغىنى ئەمەس، بىر كۈچلەرنىڭ ئارىسىدا كۈرەش قىلىدىغان بىر سەھنىگە ئايلىنىپ قالغاندەك تۇرىدۇ. ئارقىدىنلا بىر سوئالنى سورىساق، مۇئەللىم. سىز دەپ ئۆتكىنىڭىزدەك، بۇ G20 دۆلەتلەر ئالىي باشلىقلار يىغىنى ھەقىقەتەن بەك مۇھىم، ئەھمىيىتىمۇ ئىنتايىن زور. ئۇنىڭدىن باشقا، خىتاي ئۆزىنى ناھايىتى قۇدرەتلىك دۆلەت دەپ سۈپەتلەپ تۇرۇۋاتىدۇ. خەلقئارالىق مۇنبەرلەردە ھەر يەردە بۇنى جار سېلىۋاتىدۇ. مۇشۇنداق بىر مۇھىم يىغىنغا خىتايدىن ئىبارەت مۇشۇنداق دۇنيانىڭ ئىقتىسادىي چوڭ كۈچىنىڭكى، دۆلەت باشلىقىنىڭكى قاتناشماسلىقىنى سىز قانداق ئىزاھلايسىز؟ ئەمدى سىز دەپ ئۆتكەن سەۋەبلەرنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ ئەمدى. خىتاي يېقىندا مۇشۇ 11-ئاينىڭ 8-دىن 11-چىسلاغىچە 19-ئومۇمىي پارتىيە قۇرۇلتايىنىڭكى ئالتىنچى نۆۋەتلىك يىغىنىنى ئاچماقچى. بۇ يىغىن ئەمدى خىتاي كوممۇنىست پارتىيىنىڭكى 70 يىلدىن بېرى خاتا ۋە توغرا تەرىپىنى ئېنىقلايدىغان ۋە شۇنداقلا بۇنىڭدىن كېيىن پارتىيىنىڭكى يول يورۇقى بىلەن، باشقۇرۇشى بىلەن خىتاينى قانداق كۈچلەندۈرۈش دېگەندەك مۇشۇنداق مەزمۇندىكى بىر يىغىن. شۇنىڭغا بۇ يىغىن مۇھىم بولغاچقا، شى جىنپىڭ چىقمىدى دەيدۇ. ئەمدى ئۇ يەرگە بىر قانچە كۈنلۈك يىغىنغا قاتنىشىش بىلەن ماۋۇ دەۋاتقان قۇرۇلتايغا بىر دەخلى بولمايدۇ دەپ ئويلايمەن. چۈنكى بۇرۇنمۇ مۇشۇ يىغىنغا ئاز قالغان چاغدىمۇ چەت ئەلگە چىقىپ كەلگەن. مىسالغا، 21 ئايدىن بېرى چىقمىدى شى جىنپىڭ چەت ئەلگە. ئەڭ ئاخىرىدا شۇ ميانمار، بۇرما دۆلىتىگە بېرىپ كەلدى. بۇرما دۆلىتىگە بېرىپ كېلەلەيدىغان بىر خىتاي رەئىسى باشقا يەرلەرگىمۇ بارالىشى لازىم دەپ ئويلايمەن. ئۇنىڭدىن باشقا ماۋۇ نېمە، ئامېرىكا خىتاينىڭ ئارىسىدىكى بۇ جېدەلدىن تۈپەيلى ھازىر غەرب دۆلەتلەر ئاستا-ئاستا مۇنداق بىر خىتايغا قارشى بىر گۇرۇھ بولۇپ قالدى. بولۇپمۇ تايۋان، خوڭكوڭ، جەنۇبىي خىتاي دېڭىزى ۋە ئۇيغۇر مەسىلىسىدە غەرب ۋە شەرق ئارىسىدا بىر توقۇنۇشلۇق ئەھۋال بار ھازىر. يەنى غەرب دۆلەتلەرنىڭكى بارغانسېرى ئۇيغۇر مەسىلىسىندە بارغانسېرى سانى ئېشىپ، ھازىر 43كە چىقتى. خىتاي تەرەپنى قوللىغانلار شۇ چوڭ دۆلەت دېسەك، شۇ رۇسىيە بار. قالغان ھەممىسى شۇ مۇسۇلمان دۆلەتلەر، تۈرك دۆلەتلەر، كەمبەغەل دۆلەتلەر. بۇ G20 ئاساسەن مۇشۇ ئىقتىسادىي كۈچلۈك بولغان دۆلەتلەر ۋە غەرب دۆلەتلەر كۈچلۈك. ئۇ يەرگە بېرىپ قالسا ئەمدى بۇ غەرب دۆلەتلەرنىڭكى تەنقىدىغا، بېسىمغا ئۇچراپ كېتەرمۇ دەيدۇ ئەمدى. ئەسلىندە بۇنداق بىر پەيتتە مۇشۇ خىتاي رەئىسى شى جىنپىڭ بىلەن ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن بىلەن ئايرى يۈزتۇرا مۇنداق بىر كۆرۈشكەن بولسا، يەنىلا ئۇ غەرب دۆلەتلەر بۇ شى جىنپىڭنى غاجىلاپ يەپ كېتەلمەيتتى. ئۇنىڭدىن كېيىن ئەنگلىيە بىلەن، ئەنگلىيە ئەمدى ساھىبخان بولغاندىن كېيىن، ئەنگلىيە بىلەنمۇ كۆرۈشەلەتتى. ۋە ئىتالىيەدىكى نېمە، جۇمھۇر رەئىسى ۋە باش مىنىستىرى بىلەن كۆرۈشۈپ، يەنى گېرمانلار بىلەن كۆرۈشۈپ دېگەندەك، يەنىلا ئۇ غەرب دۆلەتلەرنىڭ ئارىسىدىكى بۇ يىرىكلىك بولۇپ قالغان مۇناسىۋەتنى يەنە يۇمشىتالايتتى. يەنى بولۇپمۇ شى جىنپىڭ بۇنداق يىغىندىن يىراق قېلىشى قاتناشماسلىقى، ئۇ ئەسلىدە خىتاينىڭ بۇنداق يىغىنلاردا ئېتىبارى ۋە ئەھمىيىتىنىڭ ئازالغانلىقىنى كۆرسىتىدۇ ئەسلىدە. شۇنىڭغا بۇ ئېھتىمالمۇ بىراز تۆۋەندەك تۇرىدۇ. يەنە بىر ئېھتىمال مۇشۇ خىتاي 10-ئايدا، 9-ئايدا ئىككى قېتىم مۇشۇ ئىقلىم مەسىلىسى ھەققىدە بىر ھۆججەتنى ئېلان قىلدى. بۇ يەردە ئەمدى 2030دا مۇشۇ كاربون دىئوكسىدنى قانداق چۈشۈرىدىغانلىقىنى، 2600 بارغان چاغدا ئۇنى نۆل ھالىغا ئەكېلىدىغانلىقىنى. ئەمما ھازىر ھەممىمىز كۆرۈۋاتىمىز، خىتاي مۇشۇ كيوتونىڭكى كېلىشىمى بولسۇن، مەيلى مۇشۇ پارىس كېلىشىمى بولسۇن، بۇ يەرگە يىغىنلارنىڭكى تەلەپ قىلىنىدىغان ئۇ سەۋىيەگە ئېرىشىش ئۈچۈن ئەبەي خىتاينىڭ دېگىنىدەك قىلالىشى لازىم. ئەمما باشقا بىر مەسىلىنى كۆرۈۋاتىمىز. خىتاي مۇشۇ سەۋىيەگە، شەرتقە توشىمەن دەپ، ھازىر كۆمۈر ئىشلىتىشنى ئازالتىۋاتىدۇ. كۆمۈر ئىشلىتىشنى ئازالتقاندىن كېيىن ئېلېكتىرىك يەتمەيۋاتىدۇ. ئۇنى ئاز دەپ ئاشلىقلارنى يىغىڭلار دېگەندەك بىر ھەرىكەتنىمۇ باشلاۋاتىدۇ. شۇنىڭغا بۇ خىتاي كۈچلۈك تۇرۇپ، نېمە ئۈچۈن بۇ قىينالغان بىر دەۋلەتلەردەك مۇشۇنداق بولۇپ كېتىدۇ دەپ، مۇنداق بىر زىددىيەتلىك بىر ئەھۋالمۇ يارىتىلىۋاتىدۇ. ئەمدى دەيمىز، بۇ زىددىيەتلىك ئەھۋال نېمىنى ئىشارەت قىلىدۇ ياكى نېمىدىن دېرەك بېرىدۇ دېگەندە، دېمەك، خىتاي مۇشۇ ئىقلىم مەسىلىسىدىكى بەرگەن سۆزىنى ئەمەلىيلەشتۈرۈش ئۈچۈن قىينالغانلىقىنى ۋە بۇ قىيىنچىلىق ئەھۋالنى مۇشۇنداق يىغىنلارغا بېرىپ سۆزلەش بىراز خەقلەرنى قايىل قىلالمايدىغان ياكى خەقلەرنىڭ سوئالىنىڭ كۆپىيىپ قالىدىغانلىقى، بۇ سوئالدەم تۈپەيلى شى جىنپىڭنىڭكى يۈزى تۆكۈلىدىغانلىقى دەپ بۇنىڭغىمۇ باغلاۋاتىدۇ. يەنە بىرسى شى جىنپىڭ مەن قاتناشمىغاندىن كېيىن، مىسالغا، ئىقلىم يىغىنىغا مەن قاتناشمىغاندىن كېيىن ياكى خىتاي قاتناشمىغاندىن كېيىن، بۇ يەردە تولۇق بىر قارار ئېلىشى بىراز قىيىن بولىدۇ. چۈنكى دۇنيادا ھازىر ئۈچ دەۋلەت ئەڭ كۆپ كاربون دىئوكسىدنى ئىشلەپ چىقىرىۋاتىدۇ، زىيان بەرگەن، ھاۋاغا زىيان بەرگەن، يەنى جاھاننىڭكى ئىسسىنىپ كېتىشىگە زىيان بېرىۋاتقان ئامېرىكا، خىتاي ۋە ھىندىستان. شۇنىڭغا بۇ خىتاي قاتناشمىغان تەقدىردە ئومۇمىي جەھەتتىن بىر قارار ئېلىش قىيىن بولىدۇ. خىتاي دەيدۇ، مەن ئەتەي بارمايمەن، شۇنىڭغا سىلەرمۇ نېمە، قارار، تولۇق بىر قارارنى ئالالمايسىلەر. شۇنىڭغا مەن بۇزۇپ بېرىمەن دەيدىغان بىر ئېھتىمال بار دەيدۇ. بولمىسا خىتاي 2016دا G20 يىغىنىنى ئورۇنلاشتۇرغان. 2017دە شى جىنپىڭ بىۋاسىتە بېرىپ، چۈنكى داۋوس يىغىنىغا شى جىنپىڭ بىۋاسىتە بارغان. ئۇندىن ئەۋۋەل خىتايدا باش مىنىستىر سەۋىيەدە تەمسىل قىلاتتى داۋوس ئىقتىسادىي فورۇم يىغىنىغا. شى جىنپىڭ ئالاھىدە بېرىپ، 2017دە ئۆزىنىڭكى لىدەرلىك بىر ھالىنى كۆرسىتىپ كەلدى. يەنى دېمەكچى بولغىنىم، خىتاي بۇ خەلقئاراۋى مۇنداق چوڭ تەشكىلاتلارغا قاتنىشىشتىن يىراق تۇرماتتى. ئەكسىچە، ئاكتىپ بىر شەكىلدە قېتىلاتتى. ئەمما نېمىشقا قېتىلالمىدى؟ ھازىرغىچە بۇنىڭكى جاۋابى تېخى يوق. ئەۋۋەلقى دېگەن سەۋەبلەرنىڭ ھەممىسىنىڭكى توغرا تەرىپىمۇ بار، ئەمما ئىنسانلارنى ئىشەندۈرەلمەيدىغان تەرىپىمۇ بار ئەمدى. شۇنىڭغا ھازىرچە بىز بىلمەيمىز ئەمدى خىتاينىڭكى دېگىنى، ئەمدى ھازىر ھەممە يەردە ۋۇخەن ۋىرۇسى يېيىلىپ يۈرگەندىن كېيىن، ئەمدى شى جىنپىڭ چەت ئەلگە چىقسا بولمايدۇ دەيدۇ. رۇسىيە فېدېراتسىيەنىڭكى پىرېزىدېنتى پۇتىنمۇ شۇنداق دېدى. دېمەككى، ئىككى دەۋلەت ئورتاق دېيىشىۋالغاندەك تۇرىدۇ. سەنمۇ بارما، مەنمۇ بارماي. دېمەك، ھازىر ئومۇمىي جەھەتتىن دەيدىغان بولساق، شۇ غەرب بىلەن شەرقنىڭ ئارىسىدىكى بۇ ئۇرۇش جېدەل بەلكى مۇشۇ كەلمەسلىكنىڭكى بىر سەۋەبىمىكى دەپ ئويلايمەن. ھازىر مەن بىراز بۇرۇن دەپ ئۆتتۈم، بۇ ھېلىقى، گەرچە بۇ شى جىنپىڭنىڭكى بۇ يىغىنغا قاتناشماسلىقىدا ئاساسلىق سەۋەب بولمىسىمۇ، يەنى ھازىرقى مەن دېمەكچى بولغان سەۋەب، يەنى بۇ يېقىندا ئۆتكۈزۈلمەكچى بولغان خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭكى ئالتىنچى نۆۋەتلىك ئومۇمىي قۇرۇلتىيىدىكى كۈچ توقۇنۇشى دېگەن بۇ سەۋەب ئاساسلىق سەۋەب بولمىسىمۇ گەرچە، لېكىن مۇشۇ يەردە مېنىڭ دىققىتىمنى تارتقان بىر نەرسە، بۇ كۈچ توقۇنۇشى دېگەن ۋاقىتتا نېمىنى كۆرسىتىدۇ؟ بۇ شى جىنپىڭ زاتەن پۈتۈن ھوقۇقنى قولغا ئېلىپ بولدى. يەنى قايسى بىر كۈچ بىلەن بىر توقۇنۇش بار دېيەلەيمىز؟ ھازىر شى جىنپىڭ بولسۇن، لى كېچياڭ بولسۇن، مەيلى قايسى باشلىق بولسۇن، بۇلارنىڭكى باشلىق بولۇشى پارتىيىنىڭكى ئىچىدىكى كۈچ تەڭپۇڭلۇقى بىلەن مەيدانغا كېلىدۇ. يەنى پۈتۈن كۈچنى قولىغا ئالسىمۇ، خىتاينىڭكى پۈتۈن كۈچنىڭكى ئەڭ بېشىدىكى كۈچ كوممۇنىست پارتىيىسى. شۇنىڭغا كوممۇنىست پارتىيىسى نېمە دېسە، شۇ بولىدۇ. ئەمدى شى جىنپىڭ ئۆزىنىڭ مۇشۇ كېلەر يىلدىكى 10-ئايدا ئېچىلماقچى بولغان 20-پارتىيە قۇرۇلتايدا يەنە تەكرار رەئىس بولۇش ئۈچۈن ئۇ نۇرغۇن بىر ئىشلارنى قىلىش لازىم. يەنى مىسالغا، 2020دە تايۋاننى ئالماقچى دەپ نەچچە يىلدىن بېرى بۇ گەپ بارتى. ھازىر بولمايدىغان بولدى. تايۋاننى ئېلىشى بىراز قىيىن، چۈنكى ئامېرىكا جىددىي قول سېلىۋاتىدۇ. غەرب دۆلەتلەر تايۋان بىلەن بولغان مۇناسىۋەتنى قويۇقلاشتۇرۇۋاتىدۇ. شۇنىڭغا بۇ نەتىجىنى كۆرسىتىش قىيىن. مىسالغا، ئۇيغۇر مەسىلىسىنىمۇ بىر نەتىجە قىلىپ كۆرسەتسە بولاتتى. ئەمما ئۇيغۇر مەسىلىسى، ئۇ شەرقىي تۈركىستاندىكى لاگېر مەسىلىسى ۋە شۇنداقلا ئۇ يەردىكى مەجبۇرىي ئەمگەك بىلەن ئىشلەپ چىقارغان مەھسۇلاتنى دۇنياغا سېتىشى دېگەندەك، بۇ بېسىم سىياسىتى، زۇلۇم سىياسىتى خەلقئارادىن يامان چوڭ ئىنكاس كەلدى. يەنى خىتايغا بىر بېسىم شەكىللەندى. يەنى بۇ ئىشتىمۇ بىر نەتىجە كۆرسىتەلمىدى. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىقتىساد جەھەتتىمۇ، مىسالغا، خىتاينىڭكى مۇشۇ 6-ئايغىچە ئىقتىساد بىراز تەرەققىي قىلىپ ماڭغانتى. ئەمما 9-ئاي كەلگەن چاغدا يەنە چۈشۈشكە باشلىدى تەرەققىياتىچۇ. شۇنىڭغا بۇ ئىقتىساد جەھەتتىمۇ بىراز قىيىنچىلىق. ئەبەقى دېگەندەك ئاشلىقنى يىغىپ، تەييار بولۇڭلار، كۆمۈرنى ئىشلەتمەڭلار، ئېلېكترىكنى ئىقتىساد قىلىپ ئىشلىتىڭلار دەپ، بۇ ئىشنى قىلىشى يەنە خىتاينىڭكى ئىقتىساد جەھەتتە بىر چاتاق چىقىۋاتقانلىقىنىمۇ كۆرسىتىدۇ بۇ يەردە. شۇنىڭ شى جىنپىڭنىڭ كۆرسىتىدىغان باشقا نەرسىمۇ يوق ئەمدى. ئۈنۈملۈك بىر نەرسە. ئەمدى جەمئىيەت مەسىلىسىنى دەي دېسە، خىتاي جەمئىيىتىندە ھەر يىل مۇشۇ 10 مىڭدىن كۆپ ۋەقە بار. بەزى يىللاردا 100 مىڭغىمۇ چىقىدۇ بۇ. بۇنداق جىق ۋەقەنى بىز كۆرمىگەن بىلەن خىتاي كوممۇنىست پارتىيىنىڭكى مەركىزىي باشقۇرۇش ھەيئىتى بۇنى كۆرەلەيدۇ بۇنى. شۇنىڭغا شى جىنپىڭ بىر نەتىجىلىك بىر ئىشنى قىلمىغۇچە، 20-بۇ پارتىيە قۇرۇلتايدا يەنە ھاكىمىيەتنى داۋام قىلدۇرۇش، ھوقۇقنى تەكرار داۋام قىلدۇرۇش بىراز قىيىن بولىدۇ. شۇنىڭغا ھازىر قىلىدىغان ئىش ئەمدى ئۆزىگە رەقىب چىقالايدىغان، ئۆزىگە توساقلىق قىلىدىغان، ئۇۋىسىنى كولايدىغان ئادەملەر بولسا، ھازىردىن باشلاپ ئۇلارنى يوقىتىش. يەنى يوقىتىش دېگىنىم ئۆلتۈرۈش ئەمەس. يەنى ۋەزىپىدىن يىراقلاشتۇرۇش. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ يولسىزلىق بارغۇ، ماۋۇ چىرىكلىك. بۇلارنى قىلىپ تۇرۇپ، ئۇلارنى، رەقىبلەرنى، ئۇنىڭغا قارشى چىقىدىغان، ئويۇن ئوينايدىغانلارنى تازىلاش ئەمدى. بۇنى تازىلىيالىغاندىن كېيىن ئۇنىڭكى تەكرار سايلىنىشىغا ئوڭايلىق بولىدۇ. شۇنىڭغا ھازىر ئەبەقى دېگەندەك كۈچ تەڭپۇڭلۇقلار دېگەن مەسىلە شۇ پارتىيىنىڭ ئىچىدىكى كۈچ تەڭپۇڭلۇقلار. بۇ ئەگەردە پارتىيىنىڭ ئىچىدە شى جىنپىڭ بولدى قىلمىسۇن، بۇ قىلىپ كېلىۋاتقان ۋاقتىدا نۇرغۇن ئامېرىكا بىلەن، غەرب بىلەن مۇناسىۋەتلەر بۇزۇلدى. بۇنداق بولۇپ باقمىدى-دە ئەمدى خىتاي. بولغان بولسىمۇ بۇنچىلىك دەرىجىدە بولۇپ باقمىدى. شۇنىڭغا بۇ ئالماشسۇن دەيدىغان بىر ئۇچۇرلارنى تۇيغان بولسا ئەمدى، ئاشۇ تەڭپۇڭلۇقنى قانداق قوغدايمەن دەپ چىقمىغانمۇ بولسا كېرەك شى جىنپىڭ. چۈنكى شى جىنپىڭ ماۋغا ئوخشىمايدۇ، ماۋزېدۇڭغا ئوخشىمايدۇ، دېڭ شياۋپىڭغىمۇ ئوخشىمايدۇ. ئۇلار ئۆتمۈشتىن بېرى كەلگەچكە، نۇرغۇن ئىشلارنى قىلىپ كەلگەچكە، ئۇلار كۈچلۈك لىدەرلەر. شى جىنپىڭ ئۇنداق كۈچلۈك لىدەر ئەمەس، شۇنىڭغا ھوقۇقنى چىڭ تۇتۇشقا مەجبۇر. يەنى ھوقۇقنىڭ ھەممىسىنى قولغا چۈشۈرۈۋېلىشنى خالايدۇ. چۈنكى ھوقۇق بىلەن تۇتۇپ تۇرالايدۇ. ئەمما بۇ ھوقۇقنى بەرگەنمۇ شۇ كوممۇنىست پارتىيىسى. بۇنى شۇ رەئىس نامزاتى، ئىزباسار، ۋە رەئىس ياپانمۇ، نېمە قىلغانمۇ مۇشۇ كوممۇنىست پارتىيىسى. شۇنىڭغا پارتىيىنىڭ ئىچىدە ئەگەردە، مىسالغا، جياڭ زېمىننىڭ گۇرۇھى، خۇ جىنتاونىڭ گۇرۇھى، ئۇنىڭدىن كېيىن شى جىنپىڭنىڭ ئادەملىرى دېگەندەك مۇشۇنداق گۇرۇپپىلار بار بۇ يەردە. ئۇلارنى قانداق ھەل قىلىش توغرا كېلىدۇ، ئەمما ھازىر ئەمەس-دە، يەنە بىرەر يىل بار ئەمدى، يەنە بىر يىل، تام بىر يىل بولمىسىمۇ، بىر يىلدەك ۋاقىت بار ھازىر. شى جىنپىڭغا يېتەتتى، يەنى چەت ئەلگە چىقسىمۇ بولاتتى. ئەمما دېمەككى، ئەگەردە مۇشۇنى ئىچكى مەسىلىلەرنى ئاساس قىلغان چاغدا، دېمەك، بۇ سىز دېگەن ئۇ تەڭپۇڭلۇق مەسىلىسى، سىياسىي تەڭپۇڭلۇق مەسىلىسى خېلى ئېغىر بولسا كېرەك، ئەگەردە مۇشۇ سەۋەبتىن چىقالمىغان بولسا. مۇئەللىم، بۇ شى جىنپىڭ ھاكىمىيەتنىڭ ئەڭ ئۈستىدىكى بىر ئادەم، دىكتاتور بىر دۆلەت رەئىسى. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا بۇ ھېلىقى نەتىجە يارىتىشتىن گەپ قىلدىڭىز. بۇ نەتىجە يارىتىش دېگەندە ئەمەلىيەتتە بىرسىگە نىسبەتەن قايىل قىلىش ئۈچۈن نەتىجە يارىتىدۇ ئەمدى. بۇ كىمنى قايىل قىلماقچى؟ مەسىلەن، شۇ كوممۇنىست پارتىيەدىكى باشقا كۈچلەرنىمۇ ياكى خەلقنى قايىل قىلماقچىمۇ؟ ئەمدى كوممۇنىست پارتىيىسى ھەر زامان خەلق، خەلق دەيدۇ ئەمدى. پارتىيىمۇ خەلقتىن كەلگەن. پارتىيە خەلق ئۈچۈن خىزمەت قىلىدۇ دەيدۇ. ئەمما شۇ كوممۇنىست پارتىيىنىڭ ئەزالىرىغا قاراپ بېقىڭلار، مۇشۇ مەركەزىي ھاكىمىيەت بېشىدا تۇرغانلارغا قاراپ بېقىڭلار، قايسى بىرسى خەلق ئۇ؟ ئەسلىدە خەلقنى سۈمۈرۈۋاتىدۇ. بۇرۇنمۇ شۇ خەلقنى سۈمۈرۈۋاتىدۇ دەپ، ئۇ كونا ھاكىمىيەتنى يىقىتىمىز دەپ قوپقان. ھازىر ئۆزلىرىمۇ ئەشەگە چىقىۋالغاندىن كېيىن ھاكىمىيەتنىڭ بېشىغا، ئۇلارمۇ ئېزىۋاتىدۇ. ئەمما خەلق ئوقۇنۇپ، چۈشىنىپ قالمىسۇن دەپ، ھازىرغىچە خەلق ئۈچۈن ئىش قىلىۋاتىمىز دەيدۇ. بىزنىڭ پارتىيە ئاشۇ ئىنساننى ئاساس قىلىدۇ دەيدۇ. ئىنساننى ئاساس قىلساڭ، ئۇ زامان ماۋۇ غەرب دۆلەتلەرنىڭكى قىممەت قاراشلىرىنى، مىسالغا، دېموكراتىيە تۈزۈم خەلق ئۈچۈن ياخشى. چۈنكى ھاكىمىيەتنىڭ كۈچىنى تەڭپۇڭلاشتۇرغاچقا، دىكتاتورلىشىشنىڭ ئالدىنى ئالغاچقا. ئەمما خىتاي قىلمايۋاتىدۇ. پارتىيە دىكتاتور ھازىر. مىسالغا، ئىنسانغا ئەھمىيەت بەرگەن بولسا، ئۇ زامان ئىنسان ھەقلىرىگىمۇ ئەھمىيەت بېرىش لازىم. خىتاي دەيدۇ، دېموكراتىيە بىزدىمۇ بار دەيدۇ. سېنىڭ دېموكراتىيە نېمە ئۇ دېسە، دىكتاتورلۇق دېموكراتىيە دەيدۇ. بىزدىمۇ ئىنسان ھەقلىرى بار دەيدۇ. ئۇ نېمە ئۇ دېسە، ئىنساننىڭكى ياشاش ھەققى ۋە تەرەققىيات ھەققى دەيدۇ. يا ئىنساننىڭكى مۇنداق ئويلايدىغان، ئوي پىكىر دېيەلەيدىغان ھەققى يوقمۇ؟ كوممۇنىست پارتىيىنىڭكى باشقۇرغان خىتايدا بۇ يوق. ئۇنداقتا شۇ خەلقىگە بەك نېمە قىلمايۋاتىسەن؟ توغرا. بۇرۇنقىغا قارىغان چاغدا خەلقلەر بىراز باياشات ھاياتقا كىردى، توغرا. ئەمما ئىنسان ھايۋان بىلەن پەرقلىق بولغان يېرىمۇ مۇشۇ. يەنى قورساق تويۇشتىن باشقا، ئاۋۇ ئاڭ سەۋىيەنىڭ ئۆسۈشى مەسىلىسى بار. يەنى مەن بىر پىكىر، مەن بىر چۈشەنچىمنى سۆزلىيەلىسەم بولىدۇ-دە. ئەمما ئۇ ھەقنى دەپسەندە قىلغاندىن كېيىن شۇ نورمال بىر ھايۋاننى باققاندەكلا باقىدىغان گەپ ئەمدى. بۇ چۈشەنچە ناھايىتى نېمە ئەمدى، ھېلىقى خەلقئارانىڭكى قىممەت قاراشلىرىغا چۈشمەيدىغان بىر كۆز قاراش. ئەمما خىتاي خەلقنى ئاشۇنداق تەربىيەلەۋاتىدۇ. ئەمدى بۇ خىتاي خەلقىنىڭ كوممۇنىست پارتىيىنى قوللاش، كوممۇنىست پارتىيىنى باشقۇرۇۋاتقان دۆلەتنى قوللاش دېگەندەك بۇ نەتىجىگە بېرىش ئۈچۈن چەت ئەللىكلەرنى، چەت دۆلەتلەرنى يامان كۆرسىتىش. مەملىكەتنىڭ ئىچىدە بولسا، خىتاي مەملىكەتنىڭ ئىچىدە بولسا، ئۇيغۇرلارنى يامان دەپ كۆرسىتىش. ئۇيغۇرلارنى شەيتانلاشتۇرۇش. تىبەتلەرنىمۇ شۇنداق قىلىش. دېگەندەك، ئۇ خەلقىنىڭكى كاللىسىنى بۇ ئىشلارغا بۇرۇملاپ، ئۆزىنىڭ قىلالمىغان ئىشىنى يوشۇرۇۋالىدۇ ئاشۇنداق. بۇنداق بىر ھاكىمىيەت ئەمدى خەلقىگە قانچىلىك كۆڭۈل بۆلەلەيدۇ؟ ئەمدى بۇ خەلق باياشات بولدى. نۇرغۇن دۆلەتلەرمۇ مۇشۇ كېيىنكى 20 يىلدا تەرەققىي قىلىپ، بىر باياشات بىر ھاياتقا كەلگەن نۇرغۇن دۆلەتلەر بار. بۇرۇنقى بىلەن سېلىشتۇرغاندا دېمەكچى. يەنى مەلۇم بىر سەۋىيەگە كەلدى. يەنى يالغۇزلا خىتاي ئەمەس، بۇ پۈتۈن دۇنيا بويىچە يالغۇزلا خىتاي خەلقىنىڭ بىر باياشات ھالىغا كەلدى. بۇ باياشات، ئەبەي، مەن تولا دېدىم، بۇرۇنقى بىلەن سېلىشتۇرغاندا. مىسالغا، خىتاينىڭكى باش مىنىستىرى لى كېچياڭنىڭكى دېگەن ھېلىقى ئىپادىسى. خىتايدا 600 مىليون ئىنسان ھازىرغىچە تېخى 1000 يۈەننىڭ ئاستىدا ياشايدۇ دەپ. يەنى دېمەككى، خىتايدا تېخى باياشات دېگۈدەك سەۋىيەدە ئەمەس. يەنى ئومۇمىي خەلقنى دېمەكچىغۇ ئەمدى. مىسالغا دەيلى، 60% خەلقى تېخى باياشات ھاياتقا كىرمىدى. شۇنىڭغا بۇ مەسىلىنى كۆرۈۋالمىسۇن، بىلىۋالمىسۇن دەپ، مۇشۇ ئامېرىكىنى، غەربنى دۈشمەن قىلىپ كۆرسىتىپ، ئۆزىنىڭ ئىچىدىكى خىتاي مىللەتچىلىكىنى كۈچلەندۈرۈپ، ئەبەقى مەن دېگەندەك ئىچكى سىياسەتتە ئاۋۇ ئۇيغۇرلارنى، تىبەتلىكلەرنى شەيتانلاشتۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن تايۋان مەسىلىسىنى ئاشۇ يۇقىرى بىر سەۋىيەگە ئەكېلىپ، ئۇنى ھېلىقى كىرىز يارىتىپ، خەلقنى ھەممىسىنى ئاشۇنىڭغا بۇرۇملاپ، ئۆز ئىچىدە ئەمدى مۇشۇ بىر يىلنىڭ ئىچىدە ئۇنى بۇنى قىلىپ، يەنە شى جىنپىڭ بولسا يەنە سايلانماقچى، كوممۇنىست پارتىيە بولسا مۇشۇ يېقىنقى يىللاردىن بېرى ياخشى باشقۇرالمىغانلىقىنى، مەيلى دىپلوماسىيە، سىياسىي، ئىقتىسادىي، تىجارەت، خەۋپسىزلىك بولسۇن، مۇشۇ تەرەپتىكى مەغلۇبىيەتنى يوشۇرۇشقا تىرىشىۋاتىدۇ دەپ ئويلايمەن. مۇئەللىم، سىز پروگراممىنىڭ بېشىدا بۇ شى جىنپىڭنىڭكى بۇ ئىككى مۇھىم خەلقئارا يىغىنغا قاتناشماسلىقى ھەققىدە ئامېرىكا پىرېزىدېنتى بايدېننىڭكى مۇنداق بىر سۆزىنى نەقىل قىلدىڭىز. يەنى شى جىنپىڭنىڭ بۇ يىغىنغا قاتناشماسلىقى بىر خاتالىقتۇر دەپ. بۇنىڭدىن باشقا شى جىنپىڭنىڭ قاتناشماسلىقى يەنە بۇ خەلقئارادىكى بۇ كىلىمات ئۆزگىرىش مەسىلىسى ۋە باشقا مەسىلىلەردىن قېچىش ۋە مەسئۇلىيەت ئالماسلىقتىن ئىبارەت. مۇشۇ سەۋەبنى ئوتتۇرىغا قويدىڭىز. سىزچە شى جىنپىڭنىڭكى بۇ ئىككى خەلقئارا يىغىنغا قاتناشماسلىقى غەرب دۇنياسىدا قانداقراق بىر ئىنكاس ياكى تەسىرنى پەيدا قىلىشى مۇمكىن؟ مىسالغا، ئەنگلىيەنىڭكى باش مىنىستىرى بورىس جانسون شى جىنپىڭ قاتناشمايدىغان خەۋەرنى ئالغان ھاماتلا شۇنى دېدى. نۇرغۇن ئادەملەر دەيدۇ، ئېغىزىدىلا بار، ئەمەلىيدە يوق. يەنى بۇنداق، بۇ يىغىنغا قاتناشماسلىقى ئىنساننى ناھايىتى ئەجەبلەندۈرىدۇ دەپ مۇنداق بىر گەپ دەيدۇ. دېمەككى، ئۇلارمۇ مەمنۇن ئەمەس. ھەتتا ئوخشايدىغان گەپنى مۇشۇ ئىككىنچى ئېلىزابېت، ئۇلارنىڭ پادىشاھسىمۇ ئوخشاش گەپنى دېگەن. ۋاي، بۇ يىغىنغا بىز قاتنىشىمىز دەيدۇ-يۇ، ئەمما رەئىسلىرى كەلمەيۋاتىدۇ دەپ. چۈنكى ئەنگلىيە بۇ يىغىننى ئورۇنلاشتۇرغاندىن كېيىن، چوڭ-چوڭ دۆلەتلەرنىڭكى رەئىسلىرى كەلسە، ئەنگلىيە ئۈچۈنمۇ بىر ئىناۋەتلىك ئىشچۇ. ئەمما نورمال مۇشۇ ئىقلىمغا مەسئۇل بولغان بىر دۆلەتنىڭ خادىمىنى، خىتاينى دېمەكچى، ئۇنى ئەۋېتىپ قويساڭ، ئۇ ئەنگلىيەنىمۇ كىچىك كۆرگەن ۋە پەس كۆرگەن بولىدۇ-دە، ئەمدى ئەنگلىيە شۇنداق چۈشىنىدۇ ئەمدى. ھەمدە مىسالغا، بۇ ئىقلىمغا ئەھمىيەت بېرىدىغان شىمالىي ياۋروپا دۆلەتلەر بار. بۇلار دەيدۇ-دە، بۇ دۇنيانىڭكى كىرلىكىنى ئەڭ كۆپ ياراتقان دۆلەتنىڭ بىرسى خىتاي. ئەمما خىتاي بۇنىڭدىن قېچىپ يۈرسە، بۇ نېمە دېگەن گەپ دەپ، ئۇلارنىڭمۇ قورساق كۆپۈپ كېتىدۇ. ئەمما بەزى دۆلەتلەر خىتاي بىلەن ياخشى بىر تىجارىي مۇناسىۋىتى بولغاچقا، ئىقتىسادىي ھەمكارلىقى بولغاچقا، بۇنى تىلغا ئالمىسىمۇ، ئەمما كۆڭلىدە ئاشۇنداق ئويلايدۇ. چۈنكى ھازىرقى، گەرچە نۇرغۇن، بەزى ئادەملەر بۇ ئىقلىم ئۆزگىرىشنى بىر يالغان گەپ، يالغان بىر نېمە، بىر تەتقىقاتنىڭ نەتىجىسىگە تايانغان دەيدۇ. شۇنداق بولسىمۇ، ئەمدى ھەممىمىزنىڭ كۆرەلەيدىغان شۇ بار. يەنى بۇ كاربون دىئوكسىدنىڭكى كۆپىيىشى بىلەن ماۋۇ ھاۋانىڭكى ئىسسىق دەرىجىسى كۆپىيىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ شىمال قۇتۇپلار ئېرىۋاتقاننى ھەممىمىز كۆرۈۋاتىمىز. بۇ ئېرىش بىلەن بىرلىكتە نۇرغۇن دۆلەتنىڭكى ماۋۇ دېڭىز قىيىسىدىكى نېمە، شەھەرلەر سۇ ئاستىدا قېلىپ قالىدىغان ئەھۋالىمۇ بار. بۇنى تەخمىن قىلماقلىق تەس. ئەمما خىتاينىڭكى ئەڭ چوڭ ئىقتىسادىي تىجارىي شەھەر بولغان شاڭخەي، بۇمۇ سۇغا كۆمۈلۈپ قېلىشىنىڭ ئېھتىمالى بار. بۇنداق بىر، خىتايدىمۇ بۇنداق بىر خەتەرلىك بولغاندىن كېيىن خىتايمۇ قاتنىشىش لازىم ئەمدى. ئەمما قاتناشمىدى. باشقا دۆلەتلەرمۇ نارازى باردۇ. ئەمما خىتاي بەلكى، مانداق ئەھۋالمۇ بولۇشى مۇمكىن. قارار بېرەلمىگەن بولۇشى مۇمكىن. بارايلىمۇ، بارمايلىمۇ دەپ، ئىچكى تەرەپتىن قارار ئالغان چاغدا، ھېلىقى سانلار تەڭ بولۇپ قېلىپ، مىسال، شۇنىڭ بىلەن بۇ بىز نېمە قىلالمىغان بىر ئەھۋالمۇ بولۇشى مۇمكىن. ئەمما تۆۋەن دەرىجىدىكى بىر ئەمەلدارنى، يەنى بىر دۆلەتنىڭكى يۈكسەك مەمۇرىنى ئەۋېتىش، دېمەككى، بۇ مەسىلىلەرنى يەنى ئەھمىيەت بەرمىگەنلىكىنىمۇ كۆرسىتىدۇ. ھېچ بولمىسا باش مىنىستىر لى كېچياڭنى ئەۋەتسە ياكى تاشقى ئىشلار مىنىستىرى ياكى مۇناسىۋەتلىك بىر مىنىستىرنى ئەۋەتسىمۇ، يەنە غەرب دۆلەتلەر ئازراق بولسىمۇ، يەنى كەم قالسىمۇ، يەنە بىراز ياخشى دەيتتى ئەمدى. دېمەككى، مەنچە غەرب دۆلەتلەر بۇ خىتاينىڭ قىلمىشلىقلىرىغا قارىتا كۆڭلى ئاغرىقلار بولىدۇ دەپ ئويلايمەن. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا دۆلەت باشلىقى شى جىنپىڭنىڭكى يېقىنقى بىر ھەپتە ئىچىدە ئۆتكۈزۈلگەن ئىككى چوڭ مۇھىم خەلقئارا يىغىنغا قاتناشماسلىقنىڭكى پەردە ئارقىسى ئۈستىدە مۇھاكىمە ئېلىپ بېرىشقا تىرىشتۇق. ئەكرەم مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.